جابر، هن وقت اسان وٽ بارود پورو سارو آ. ان مان توکي نه ٿو ڏئي سگهجي. ڇو ته جيترو خطرو توکي آ، اوترو خطرو اسان کي به آهي. خدا نخواسته جي راول وارا اسان جي ڳوٺ مٿان حملو ڪن ۽ گهيرو ڪري وجهن ته بارود نه هوندو ته انهن کي منهن اسان ڪيئن ڏينداسين؟ رئيس، اسان وٽ به وڃي چند گوليون بچيون آهن. جهيڙي لاء ايترو بارود نه آهي. مان انهيء جي ڪري آيو آهيان، ڪجهه نه ڪجهه هٿ ڪري ڏيو. ٺيڪ آ، مان رات گهرائي ٿو وٺان. تون رات اچجان، بارود کڻي وڃجان. باقي هاڻي هن وقت ته توکي گولي به ڪونه ٿي ملي سگهي. ٺيڪ آ اڪبر خان، وري مان رات ايندس. ڪجهه ڪيو، نه ته سکڻي هتي ڪيئن وڙهنداسين؟ ماريا وينداسين ريس سکڻي تي. ڀلي ڀوتار، بارود جا ته گدام ڀريا پيا آهن، پوء هن گگدام کي توهان ڇو موٽائي ڇڏيو؟ ڪمدار، هي ايڏو ڪميڻو ماڻهو آ جو اسان جو ئي بارود اسان جي مٿان استعمال ڪندو، ان ڪري هن کي ٿورو ٿورو بارود ڏيڻو آ. ايترو بارود ڏينداسونس جيڪو هڪ ٻن حملن ۾ پورو ٿي وڃي. گهڻو ڏينداسونس نه ته ٽاريندو ويندو ۽ راول جي مرڻ کان پوء اهو ئي بارود اسان جي مٿان استعمال ڪندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.